اے ریڈیو صدائے حریت جموں و کشمیر ہے۔ طارق محمود کولوں اپڈیٹ سݨو۔ جموں وچ بھارتی فضائیہ دے اڈے اتے نام نہاد حملہ پاکستان اور کشمیریاں دی تحریک آزادی کوں بدنام کرݨ واسطے بھارت دی طرفوں کیتی ڳئی جعلی کاروائیاں دا تسلسل ہے۔ جموں ایئر فورس بیس اتے نام نہاد حملے وچ بھارت دی طرفوں اس جھوٹے آپریشن وچ ملوث ہوݨے دے سارے کھرے موجود ہن۔ اس سلسلے وچ دفاعی ماہرین سن سوال چایا ہے کہ جدوں بھارت دی اپݨی فضائیہ دے کول جدید اسرائیلی ڈرون موجود ہن تے اتھے انتہائی سیکورٹی وچ جموں ایئر فورس اڈے اتے ڈرون حملہ کس طرح ممکن ہو سڳدا ہے؟ بھارت کسے ٹھوس ثبوت تھیں بغیر جموں ایئر فورس اڈے اتے حملے دا الزام پاکستان اتے لا رہیا ہے اور اس نام نہاد حملے وچ پاکستان کوں ملوث کرݨے نال صاف ظاہر ہوندا ہے کہ بھارت پاکستان کوں FATF دی بلیک لسٹ which ٻاہݨ وچ ناکامی تھی بعد اور بھی باولا ہو ڳیا ہے۔ بھارت دے اپݨے مذموم ارادیاں دے حصول واسطے فالس فلیگ آپریشنز کرݨے دی ایک تاریخ ہے۔ سمجھوتہ ایکسپریس دھماکہ، پٹھان کوٹ، اڑی اور بھارتی پارلیمنٹ اتے حملے بھارت دی طرفوں ماضی وچ جھوٹے آپریشنز دی بڑی مثالاں ہن۔ بھارت اپݨے آپ کوں مظلوم ظاہر کرݨ واسطے ہمیشہ ہی خود ساختہ وکٹم کارڈ کھیݙدا ہے اور پاکستان کوں اپݨی ناکامیاں دا ذمہ دار قرار ݙیندا ہے۔ بھارت اس نام نہاد ڈرون حملے دی آڑ وچ نہ صرف پاکستان کوں بدنام بلکہ کشمیریاں دی تحریک آزادی کوں بھی نقصان پہنچاݨا چاہندا ہے۔ جموں ایئر فورس اڈے اتے جس انداز وچ حملہ کیتا ڳیا سا، اس تھی صاف ظاہر ہوندا ہے کہ اندرونی بندیاں دا کم ہے۔ خود BJP Jammu Kashmir یونٹ دے ترجمان انل گپتا سن اپݨی ویڈیو بیان وچ اس ڳل دا اعتراف کیتا ہے کہ جموں ایئر فورس سٹیشن اتے ہوݨ والا نام نہاد حملہ ایک ڈرون حملہ نہیں بلکہ ایک غبارے نال حملہ سا۔ عسکری ماہرین سن جموں ایئر بیس حملے کوں بھارتی حکومت دا پلوامہ 2 قرار ݙتا ہے اور اس کوں بھارت وچ BJP پالیسیاں دی ناکامیاں اتے پردہ ٻاہݨے دی ایک ناکام کوشش قرار ݙتا ہے۔ BJP حکومت دی امتیازی پالیسیاں نال پہلاں ہی بھارت بھر وچ اقلیتاں کوں دیوار نال لا ݙتا ہے، حتیٰ کہ بھارتی میڈیا بھی اپݨی حکومت دی مسلسل ناکامیاں اتے پردہ نہیں ٻاہ سڳیا۔ آزاد جموں کشمیر وچ رہنماواں دا آکھݨا ہے کہ بھارت دی طرفوں جموں وچ بھارتی ایئر فورس دے بیس اتے ہوݨ والے حملے وچ پاکستان کوں ملوث کرݨا ایک انتہائی بزدلانہ حرکت ہے، جیڑھی بھارتی حکومت دی بوکھلاہٹ اور ناکامیاں دا منہ ٻولدا ثبوت ہے۔ جموں ایئر فورس بیس حملے جیسی جعلی کاروائیاں دے ذریعے بھارت کدے بھی پاکستان اور تحریک آزادی کشمیر دے خلاف اپݨے مذموم ارادیاں وچ کامیاب نہیں ہو سڳدا۔